السلام عليكم البنات، ان شاء الله راكم بخير وكلشي مزيان. اليوم بغيت نتقاسم معكم بريوش بلي بيبيت ديال الشوكولا. ساهلين ماهلين وكيجيو زوينين الصراحه. هادي شحال من عام وانا كنديرهم وتفكرتهم اليوم بما ان وليداتي كيعجبوهم. نبداو على بركه الله. اول حاجه عندي هنايا دقيق، عندي 500 غرام ديال الدقيق. عندي هنايا 200 مليلتر ديال الحليب. عندي هنايا السكر هنايا هانتوما شفتوا انا راه عبرتو لكم. هنايا راه نص كاس ديال السكر او ما يعادل 80 غرام. عندي هنايا جوج بيضات، واحد ساشي ديال الفاني لي بيبيت راني قلتها لكم. وهنايا عندي 70 غرام ديال الزبده، 70 غرام ديال الزبده. وهنايا الخميره الجافه عندي هنايا بالضبط 8 غرام، اولا نقول لكم قياس ديال معلقه كبيره بومبي. Voilà. Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous propose une recette des brioches aux pépites de chocolat. Alors, on a besoin de 500 g de farine, 200 ml de lait tiède, le sucre, j'ai 80 g de sucre, 2 œufs, un sachet de sucre vanillé ou bien vous pouvez remplacer avec l'arôme de vanille, 70 g de beurre et ici j'ai 8 g de levure sèche. Voilà, on va commencer. Le sucre dans un bol avec la levure sèche. Ici, je rajoute le lait tiède et je mélange et je laisse de côté 3-4 minutes. البنات هانتوما شفتوا زدت هنايا الحليب دافي على الخميره والسكر، وغادي نخليهم واحد 3 دقائق 4 دقائق. عاد غادي نبدا العجينه ديال البريوش بالحبيبات ديال الشكلاط. Ici j'ajoute à la farine le lait avec la levure et le sucre. Et pour les œufs, je vais utiliser que la moitié. L'autre moitié servira à badigeonner les brioches après. Alors البنات هانتوما شفتوا ضفت الحليب اللي كنت مخلطه معاه الخميره والسكر الدقيق، وهنايا البيض غادي نضربهم بجوج، وغادي نستعمل غير لا موتيي، و لا موتيي الثانيه غادي نخليها باش ندهنهم قبل ما ندخلهم الفران. هانتوما غادي تشوفوا معايا المراحل. J'ajoute le reste des ingrédients, les œufs avec le sachet de sucre vanillé, et pour le beurre en morceaux, je vais les rajouter doucement après. الوغ هانتوما شفتوا البنات ضفت ديك البيض مع الفاني، والزبده كتبقى كاخر مرحله بحال ديما حتى تكون العجينه كتخدم. Voilà ma pâte. Après 10 minutes, vous pouvez la faire à la main ou bien utiliser le robot comme vous voulez. Là, je vais incorporer les pépites de chocolat et je vais laisser pétrir encore 2 petites minutes pour bien incorporer. Et là, voilà, vous formez une boule et laissez
دوبلي دو فوليوم. هانتوما البنات من بعد ما دخلت هذاك الحبيبات ديال الشكلاط صافي وكنكورها وكنخليها ترتاح على جنب الوقت اللي غادي تخمر فيه مزيان وتطلع. Là, ma pâte elle est prête pour former ou bien faire la forme que je voulais. Là, je mets la farine sur le plan de travail et je vais dégazer. Et après, moi je préfère de donner une forme identique. Alors je vais les peser. Pour ma part, ça sera 74 à 75 grammes. Et après vous faites comme vous voulez. البنات هنايا هانتوما شفتوا العجينه من بعد ما خمرات بديت كنشكلها. المهم انا عبرتهم هنايا 74 غرام 75. شوفوا نتوما الحجم اللي بغيتو. انا هنايا هادشي اللي هذا هو الشكل اللي بغيت، هذا زعما القياس اللي بغيت صافي. وكنستمر المهم كنعبرهم حتى كنكمل. Là, j'ai obtenu 14 boules de 74 grammes. Je vais laisser reposer encore pour 50 minutes à peu près. البنات ها هما البريوش ديالنا من بعد ما شكلتهم. انا جاتني 14 كره او لا بريوش بالوزن ديال 74 غرام صافي. وكتخليوهم يخمروا عاوتاني واحد 40 50 دقيقه، المهم على حساب الجو ديالكم، على حساب الجو كتخليوهم يخمروا. ومن بعد عاد غادي نتلاقاو باش ندهنوهم وندخلوهم الفران ان شاء الله. Et là, avec le reste des œufs qu'on a gardé tout à l'heure, j'ai rajouté une grande cuillère de lait et je vais badigeonner mes brioches et les faire cuire pour 20 à 25 minutes. Moi, j'ai mis le four à 175 degrés. Après, vous connaissez mieux votre four que moi. البنات هاهما من بعد ما دهنتهم بهذاك الخليط ديال البيض اللي حيدته قبيله مع واحد المعلقه كبيره ديال الحليب. وبالنسبه لي انا خليتهم واحد 20 دقيقه ولا 25 دقيقه بالضبط في الفران. خليتهم على الدرجه ديال 175 غرام. وكما كنقول لكم ديما انتم عارفين الفران ديالكم كيفاش داير، المهم حطيوهم وراقبوهم حتى يطيبوا ويتنفخوا. Voilà les filles, mes brioches ils sont là, elles sont prêtes à être dégustées et vraiment ça fait plaisir aux enfants pour un goûter ou un petit déjeuner ou même pour les pique-niques ou les sorties. J'espère que vous essayez, j'espère que celle-ci vous a plu aussi et je vous dis à bientôt pour une autre recette. N'hésitez pas à liker, partager ma vidéo et au revoir à la prochaine. البنات ان شاء الله تكون عجباتكم الوصفه ديال اليوم، وجربوها لوليداتكم حيت بحال الوصفات اللي درت من قبل تستحق التجربه. حاجه زوينه كنتقاسمها معكم اللي كندير بوليداتي وداري. ما تنساونيش من التعاليق والاشتراكات وخاصه التعاليق اللي كيشجعوا. والسلام عليكم.